مزنیں سکیں بہانہ اے، اے تئی جندے سرا ایں کہ تو تئی وانگے ہمراہی ءَ وتی قومی جیڑہاں چون چارے۔ بلے شال ءِ توکا تو کائے ماحول ءَ کہ گندے ترا بلوچستان ءِ سجیں جیڑہ گندگا کاینت۔ چارے کہ ہرچ وڑا کنے مارا بلوچستان ءِ جیڑہ کہ استیں یک نہ یک پلیٹ فارمے دیما آرگی ایں۔ تئی اد شال ءَ آہگ، ایڈمیشن زورگ، پدا سیاست کنگ، پدا گورنمنٹس بوگ، اے ایکسیڈنٹلی بوتگاں یا نا اے پری پلان سجی چیز کتگ انت؟ ترا سیاست ءِ جاگہ ءَ یا کہ ترا وتی قومی جیڑہانی جاگہ ءَ ترا وتی ہمودا موجود بیگی ایں، ترا سیاست کنگی ایں۔ بینکنگ ایجوکیشن سسٹم ایں۔ اے نودربر ءَ را آئی ءِ سوچگ ءِ صلاحیت ءَ را، آئی ءِ سنچ ءَ را ختم کنتیں۔ گڑا تئی ہیال ءَ اے کہ گولڈ میڈل تو حاصل کتا، تئی کرا ایشی ءِ چی ارزشت ایں؟ تو ایشی ءَ چو چارے؟ جامعہ بلوچستان ءِ 21می کانوکیشن ایکسپو ہال ءَ برجم دارگ بوت۔ اے کانوکیشن ءَ 501 نودربرانی دست ءَ ڈگری دیگ بوت، آ یونیورسٹی ءَ چہ رخصت کنگ بوتاں۔ اشانی توکا 35 گولڈ میڈلسٹ اتاں۔ اے گولڈ میڈلسٹانی توکا یکے بانک فوزیہ بلوچ انت۔ وھدے کہ ما ریکارڈنگ کنگا اتاں، وھدے کہ کیمرہ بانک فوزیہ بلوچ ءَ را فوکس کنت، ما یک برے حیران بوتاں۔ پرچہ کہ ما حیران بوتاں کہ بانک فوزیہ بلوچ ءَ را ما مدام پروٹسٹ و دھرنا و مظاہرانی سرا دیستا، مرچی گولڈ میڈلسٹانی لین ءَ پرچہ نشتا؟ ما یک برے سوچت کہ بلکہ ادا ہم وتی احتجاجے ریکارڈ کنگا اتکا۔ جی بانک، یک بری تو مارا بگو، وھدے کہ ما ترا دیت تو منی ایکسپریشن چو دیستا؟ منتوار۔ من کہ وھدے ترا دیست یا کہ تو منی کہ چارگا ات، تو وت حیران ات، تو وت منی کرا جست کو کہ ترا مدام دھرنیانی سرا گندگا ایں، گڑا اے تو چون مینج کتاں، تو وانگ، تو دھرنا، گڑا تو وت حیران ات۔ جی۔ پرچہ کہ ما اگاں بچاریں کہ اے سوال لہتے ہستاں یا ما دیما آیاں جست کناں، اولی سرا تو مارا بگو کہ اے سفر ءَ، اے جرنی ءَ تو چون چارے؟ اور تئی ڈیپارٹمنٹ کجام بوتا؟ اور ڈیپارٹمنٹ ءَ تئی چچو نودربرانی درمیان تئی کمپٹیشن بوتا؟ تو اے گولڈ میڈلز کہ حاصل کتا، ایشی جرنی ءَ بابت وتی سر۔ جی ہاں، منتوار۔ من کہ استے بی ایس انوائرمنٹل سائنس ءِ تہا کتا اور مئے کلاس ءِ تعداد بیتا، آ 27 اسٹوڈنٹ کہ استیں اودا وانگا بیتگاں۔ آیانی تہا جتا جتائیں نودربر جتائیں علاقے ءَ چہ کہ استیں اتکیتاں۔ اور اے سفر منی زند ءِ سجیں چہ شوقتریں سفرے ءَ کہ ما بلوچستان ءِ مزنیں شاہدربرجاہ ءَ ونت تو منی ہیال ءَ اے منی زند ءِ سجیں چہ شوقتریں بہرے۔ ما اگاں بچاریں، چی دور کنت یا انا، تو اے مئے تو چو چاریں؟ جی، او سکیں شوقیں چونیں جستے، ہرچ یک نودربرے ءَ کہ استے نوک ایڈمیشن زیری یونیورسٹی ءِ توکا، آئی ءِ کرا یک کنسپٹے ایر کنگ بیتے۔ اور منی جند ہم وہدے کہ ایڈمیشن زیری، مئے ڈیپارٹمنٹ ءِ ایچ او ڈی بہ بی یا کہ کلاس توکا ٹیچر بہ باں یا کہ ایدگہ دزگوار بہ باں، ہرچ یکے ہمے گپ ءَ ایر کن کہ سیاست تئی وانگ ءَ ہراب کنت۔ بلے منی اے جرنی ءِ تہا من چوشیں ہچ وڑیں چیزے نہ دیست کہ سیاست ءَ منی زند کہ استے یا منی وانگ ءِ نیمگ ءَ اتک، من وانگ ءِ میان ءَ یک رکاوٹے ایر بیتا۔ مئے کرا چوشیں درور سک بازاں کہ آیاں وتی وانگ ءِ ہمراہی ءَ راجکاری ہم زرتا، چوش کہ ما ڈاکٹر صبیحہ ءَ بچاریں، ڈاکٹر سمیہ، ڈاکٹر شلی، ڈاکٹر نواب اور دگہ چوشیں بازیں کہ استے شوقیں پروفیشنلسٹاں کہ آیاں وتی فیلڈ ءِ ہمراہی ءَ سیاست ءِ تہا ہم اتکا، وتی ہما کہ قومی ذمہ داری ایں آ وتی کوپگاں کتا۔ منا یاد ایں کہ یک رندے دھرنائی بیگا یا پروٹسٹی بیگا یا اور مئے سنگت کہ استے، چوش کہ ما زانیں میڈیکل چونیں گرانیں، سکیں گرانیں فیلڈے اور ایشانی کہ استے سالے یک برے اینول پیپر بینتے، بلے ہمے اینول پیپرانی میانا اسٹوڈنٹانی یک جیڑہ استا، ما درو کہ استے سڑکانی سرا ہمے دھرنا دئیگا اتیں۔ گڑا ہمدا چہ یک ڈاکٹرے استا کہ آ سجے روچ مئے کرا کلی صوبہ شت آئی ءَ پیپر دات۔ نی من ہمدا چہ آئی کرا چہ یک چیزے سکت کہ ترا سیاست ءِ جاگہ ءَ یا کہ ترا وتی قومی جیڑہانی جاگہ ءَ ترا وتی ہمودا موجود بیگی، ترا سیاست کنگی، ترا وانگ ءِ جاگہ ءَ وانگی۔ مرچی ہمے ڈاکٹر ءَ، مرچی ہمے وکیل ءَ، مرچی ہمے انجینئر ءَ، بلکیں دگہ شوق شوقیں پروفیشنلی فیلڈانی توکا استاں کہ آ وتی قومی جیڑہ بھی کہ استیں، قومی جیڑہ بھی آیاں وتی کوپگاں کتگاں و مرچی کہ استیں وتی فیلڈانی توکا سکا شوق سرا کار آیاں، بلکہ عام ہما اسٹوڈنٹ استاں آیاں چہ شوق تر کار آیاں۔ یک عام نودربری ما بچاری آ وانی تھنا وتی ذات ءِ واسطہ وانی، ہما کہ گوشی منا قومی کارا کار نے، سیاست ءِ کارا کار نے، آ باندا کہ پریکٹیکل لائف ءَ بروتی ہم تھنا وتی ذات ءِ واسطہ بی۔ اگاں ڈاکٹرے ہم جوڑ بی، آ گوشی ما کراچی برواں سیٹل بکناں، وتی کچگ ءَ نہ رو، علاج نہ کنتے، یکیں برواں امریکہ ءَ ترا سیٹل بکناں۔ بلے ہمے ڈاکٹر کہ وتی قومی جیڑہ ءَ سرپد بیتے، آ مدام وتی قوم ءِ واسطہ حاضر بیتے۔ گڑا اے من واسطہ سکیں مزنیں دروریا کہ وانگ یا کہ سیاست ہچبر تئی وانگ ءَ ہراب نہ کن، بلکہ تئی جند ءِ سرا اے مزنیں سکیں بہانہ اے، تئی جند ءِ سرا ایں کہ تو تئی وانگ ءِ ہمراہی ءَ وتی قومی جیڑہ ءَ چون چارے۔ دگہ یک جستے کہ وھدے کہ تو سوچت کہ ما شال ءَ بیاہاں وانگ ءَ، اولی تئی ہما پلین وانگ ءُ زانگ ءِ تئی کوام بوتا کہ ما وکی شال ءَ بیایاں یا کہ دیمترا برواں، اور دومی ای کہ تئی اد شال ءَ آگ، ایڈمیشن زورگ، پدا سیاست کنگ، پدا گولڈ میڈلسٹ بوگ، ای ایکسیڈنٹلی بوتگاں یا نا ای پری پلان سجی چیز کتگ انت؟ منتوار۔ ما کہ اول سر اشی منا یقین جند نہ بیتا کہ من کایاں شالا واناں، چوشکہ اولی جیڑہ اشیں کہ وانگ ءِ سہولت ءِ جند نیستیں۔ ہرچ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ بچاریں وانگ ءِ جند نیستیں۔ گڑا ما بلوچ کہ استیں کوچگ ءَ چہ درکائیں، کائیں ہما مزنیں شہرانی توکا کہ اودا مارا وانگ ءِ یک فیسلٹی ءِ گندگ ءَ کئیتیں، گڑا ما ہمودا کائیں وانیں۔ بنداتا اشیں کہ اول سرا ما ارادہ ای کو کہ من بوان نہ دیمترا، گڑا چوشکہ من گوادرا چہ تعلق داراں، اودا کہ استے بلی سی پیک ءِ نامے، بلے اودا وانگ ءِ جند نی، اودا فیسلٹی ءِ جند نیستے۔ گڑا ما اتکا ادا کوئٹہ ءِ نیمگا کہ وتی دیمترے وانگا ادا کنٹینیو بکناں۔ ادا وانگ ءِ بیانا ما ادا اتکا اکیڈمی وانگ شروع کو۔ ادا کہ استے ما ماحول دیست، چوشکہ ما گوشتہ شال مزنیں شہرے، ادا عموماً نودربر مدام وانگ آیاں، زانگ آیاں، بلے ما شالا کہ اتکاں ادا دیست وانگ ءِ ہمراہیا ہم روچ یک جیڑہ ءِ، یک ترسے ماحول ادا استے۔ کدی بچار مسنگ پرسنانی ایشو ایں، کدی بچار یکے نیمگا لاشے کپتا۔ گڑا اے درستیں یک اے ماحول ءَ چہ ما یک چیزے دیست کہ بلوچستان ءِ ہرچ یک جیڑے تو آئی شال ءِ توکا گندے۔ بیت کہ ما لوگا نشتگیں، کوچگا نشتگیں، مارا آ جیڑہ معلوم نہ بنت، بلے شال ءِ توکا تو کائے ماحول ءَ کہ گندے ترا بلوچستان ءِ سجیں جیڑہ گندگا کاینت۔ اور وہدے کہ ما ادا یونیورسٹی ءَ کایاں، ادا ایڈمیشن زیراں، منی ہچ ارادہ نہ بیتا کہ من کدی پوزیشن ہولڈرے بہ باں یا کہ من واقعی کدی پوزیشن گپت کناں۔ بلے چوشکہ منا وانگ ءَ ہمینچو ونتا کہ من پاس بہ باں یا کہ منا کاسیں چوشیں حبے نہ بیتا کہ من میڈلسٹے بہ باں۔ بلے مئے چوشکہ مئے ادا اتکے تا ما بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی جوائن کتگا اور کہ مئے است وانگ ءِ ہمراہیا سیاست ءِ تہا من بار زرتگا۔ وہدے کہ مئے ہمراہ دو بلوچ نودربر بیگواہ کنگ باں، ہمدا چہ ما زہرشانی کیمپے جنیں، ما ہمدا مزاحمت کنیں، گڑا یک چیزے ما گندگ دیست کہ زوراور ہچبر نہ لوٹی کہ بلوچ نودربر بواناں۔ چوشکہ ما وتی علاقہ ءَ مارا فیسلٹی نہ بیتا، ما شہرے نیمگا اتکگیں، شہراں کہ استیں نودربر بیگواہ کنگ بیگا یاں۔ ہزار جیڑہ و جنجال ءَ چہ پد کہ یکے شہر ءَ وانگ ءَ کئے، گڑا آئی ءَ کہ استیں وانگ ءَ چہ دیر دارگ ءِ یا کہ ترس ءِ آماچ کنگ ءِ جتا جتائیں ٹیکٹس استعمال کنگ بیگا۔ گڑا ہمدا یک چیزے منی ذہن ءَ ات کہ بلوچ ہرچ وڑا وانگی ایں، آئی ءِ سرا ہرچ وڑیں جیڑہ و جنجال کئیت ایں، آئی ءَ وانگ ءَ چہ ترا دیر دارگی نہ ایں۔ اور مارا جتائیں فیلڈانی توکا آئیگی ایں، جتائیں فیلڈانی توکا ریسرچ کنگی ایں، جتائیں فیلڈانی توکا کہ استیں باز وانگی ایں۔ گڑا ہمدا چہ مطلب من ہمے ذہن توکا وتی ایر کو کہ منا ہم وانگی ایں، وتی قوم ءِ واسطہ دیمترا کہ استیں ہرچ کارے کہ منی دستا بیت کت کن، من وتی قوم ءِ واسطہ کناں۔ دگہ جست ایشیں کہ ما اگاں بچاریں، فیلڈ باز اَنت، ڈپارٹمنٹ باز اَنت، بلوچستان یونیورسٹی 70 ءَ چہ برز ڈپارٹمنٹ اَنت۔ اگاں ما بچاریں کہ اسٹوڈنٹانی سلیکشن بہ بیتیں، اولی ٹاپ کیت میڈیکل۔ جی ہاں۔ میڈیکل کیت، انجینئرنگ کیت، کمپیوٹر سائنس کیت، ایجوکیشن کیت۔ وائی انوائرمنٹل سائنس؟ تو انوائرمنٹل سائنس ای تو فیلڈ چیا سلیکٹ کتا؟ ای ڈپارٹمنٹ پرچے سلیکٹ کتا؟ انوائرمنٹل سائنس سکیں نوکیں ڈپارٹمنٹ کہ ادا اتکا، اگاں ما یونیورسٹی آف بلوچستان بچاریں، ما دومی بیچ ایں نا کہ ما ادا چہ پارگ بیتگیں۔ ما کہ ادا بنداتا ایڈمیشن زیرگا اتاں، گڑا منی جند کہ استیں کمکے یونیکیں فیلڈے چارگا آ۔ چوشکہ ادا ما گیشتر نودربر و کایاں ڈائریکٹ رو میڈیکل اپلائی کناں۔ آ گوشے میڈیکل نہ بی، فارمیسی و ڈی پی ٹی پہ لاسٹ۔ بلے ہیلتھ ءَ گوں ریلیٹڈ فیلڈ بی۔ فیلڈ بی بی، خاص کر زالبول۔ جی ہاں، زالبولانی واسطہ اسپیسیفکاں یا میڈیکل ءَ برو یا ڈاکٹری چیزے بہ بیتی یا و یک ٹیچرے لیکچرر بہ بیتی۔ آیاں دگہ یونیکیں چیز کہ استے، یونیکیں چیزانی نیمگا نشتگاں یا کہ لوگ نیمگا چہ ہمے گوشگ بی کہ اے چیزانی توکا برو۔ بلے من چوشیں پریشر دئیگ نہ بیتا لوگ نیمگا چہ۔ من وت وتی واسطہ یک شوقی فیلڈے چارگا اتاں۔ چوشکہ انوائرمنٹل سائنس ہم یک نوکیں ڈپارٹمنٹ یا اور من چارے کہ اے ڈپارٹمنٹ ءَ چہ من وتی راج ءِ جیڑہاں یا کہ من وتی راجاں گوں چون لنک کت بکناں۔ چوشکہ ڈپارٹمنٹ و سک باز اتاں، بلے چوشکہ دنیا ءِ توکا ہم بچاریں، کلائمیٹ چینج سکا نوکی چیزے، ہرچ یکے کہ استی آئی چیز ءَ چہ زانگا ایں کہ چکا بلاہیں نقصانے دئیگا ایں پوری دنیا ءَ کہ ہما کہ راج استاں، اسپیشلی ہما راج کہ آ کالونائزڈ آں یا کہ ایر دست آں، آیا سکا باز متاثر کنگا ایں۔ و بلوچستان ہما زمین ایں کہ آودا انسانانی تو بسمجھ کہ انسان کہ استاں دا ہچ معنی ندارگا ایں، گڑا ادگہ کلائمیٹ کہ ویدر، اے ہم بلاہیں جیڑہ اے۔ گڑا من چارے کہ ہرچ وڑا کنے مانا بلوچستان ءِ جیڑہ کہ استیں یک نہ یک پلیٹ فارمے دیما آرگی ایں۔ اور انوائرمنٹل سائنس ءَ چہ کسے یک شوقی پلیٹ فارم کہ استاں دیما کاینت، چوش کہ انٹرنیشنلی سمٹ بہ باں، اودا انوائرمنٹل یک جیڑہ کہتے ہیں، یا کہ کلائمیٹ یک جیڑہ کہتے ہیں، یا کہ کوپ یعنی 29 سال اتکا، ای بھی یک شوقیں پلیٹ فارمے، یو این ءِ نیمگا چہ انوائرمنٹل چینج پروگرامے استیں۔ ادا چہ کہ استیں ما جتا جتائیں پلیٹ فارماں چہ وتی زمین ءِ جیڑہ ہائی لائٹ کت کنیں کہ مئے زمین سرا چکا انوائرمنٹل امپیکٹ استیں۔ چوش کہ کسانیں ہورے بہ بیتیں، مئے مہلوکانی سجیں لوگ پرشاں۔ و بلوچ کہ استیں فائنانشلی انچو ویک ایں، آئی ءَ یک اگر سیلابے بیتیں، آئی ءِ کہ استیں کشت و کشاری ہراب بکنتیں کہ آئی اگر لوگ بہ پرشی، آئی ءَ یک کلی لوگے جوڑ کنگا 10 20 سال لگی۔ مطلب، آئی سجی زندگی کلی ہمے لوگے بنائینگا روت۔ گڑا سکیں مزنیں جیڑہ اے۔ ما کلائمیٹ کرائسس توکا بچاریں، بلوچستان سک باز توکا امپیکٹ بئیگیں، بلے گپ اش انت کہ ما اے وڑیں فیلڈ ءَ نزانیں۔ ما نزانیں کہ ایشی ءَ چہ کہ استیں ما ایز اے بلوچ ما چون ما ترا ریپریزنٹ بکناں، وتی زمین ءَ چون ریپریزنٹ بکناں۔ گڑا اے سکیں شوقیں اپورچونیٹی ءَ منی واسطہ۔ گڑا ما ہمدا چہ ایڈمیشن زو۔ ما ہر وھد ءَ اشکنیں اے گپ ءَ کہ مئے ایجوکیشن سسٹم اے، اے بینکنگ ایجوکیشن سسٹم اے۔ اے نودربر ءَ را آئی ءِ سوچگ ءِ صلاحیت ءَ را، آئی ءِ سنچ ءَ را ختم کنتیں۔ ٹھیک ہے، بس اچو آئی ءَ را بنانی تی، بس انفارمیشن تن دنتی، معلومات تن دنتی۔ گڑا پدا تو ہمے ایجوکیشن سسٹم ءِ تھرو ءَ تو گولڈ میڈل گپتا بینکنگ ءِ تھرو ءَ۔ گڑا تئی ہیال ءَ اے کہ گولڈ میڈل تو حاصل کتا، تئی کرا ایشی ءِ چی ارزشت اے؟ تو ایشی ءَ چو چارے؟ اے نظام ءَ چوش کہ ما بچاریں بینکنگ ہما ایجوکیشن سسٹم ءِ توکا، اے گولڈ میڈلسٹ ءِ چوشیں خاصیں کردارے نیست ایں۔ آ بس یک کسانیں اعزازے یا کہ مردم کمو گل باں کہ ما میڈلسٹ ءِ میڈل ءَ گپتا، ایشی ءَ چوشیں خاصیں ارزشے نیست ایں۔ اے ایجوکیشن ءَ چہ کہ استے تئی سائنٹسٹ درآیگ ءَ نیاں۔ اے ایجوکیشن سسٹم ءَ چہ کہ استے تئی شریں نہ ڈاکٹرے درآیگ ءَ، نہ شریں انجینئرے درآیگ ءَ، نہ کہ یک شریں لیکچرارے، شریں ٹیچرے درآیگ ءَ۔ ہر کس ہما روایتی چیزاں فالو کنگا ایں، ہر کس بس ہما مشینری نظام ءِ توکا پدا دیمترا روتے، ہما مشینری، ہما ریاستی نظام کہ استے، ہمائی ءِ بار بئیگ ءَ، قوم ءَ کہ استے ہچ وڑیں شریں، قوم ءِ واسطہ مطلب ہچ چوشیں فائدہ دئیگا نہ ایں۔ گڑا اے کہ میڈلسٹ ہما گوشگ ءَ، ایشی ءَ چوشیں خاصیں ارزشے نیست ایں۔ تئی نیکسٹ پلان چی آں؟ تو فردر ایجوکیشن وتی کنٹینیو کنگ لوٹے، انوائرمنٹل سائنس ءِ توکا چوشیں پروجیکٹ ذہن ءَ سوچتا، چوشیں کارے سوچتا، یا تئی پلان چی آں؟ آؤکیں وھد ءَ چی کنگ لوٹے؟ وترا کجا گندگ لوٹے؟ آیوکیں وھد ءَ منی چونیں واہش ہمشیں کہ ما یک ریسرچرے بہ باں، انوائرمنٹلسٹے بہ باں، اور انی کہ استے من ایم ایس ءَ ایڈمیشن ہم زرتا، اولی سیمسٹر منی، اور منی جہد ہمشیں کہ ما دیمترا ریسرچ ورک بکناں۔ ہاں، باز جوان۔ اش ات بانک فوزیہ بلوچ کہ آئی ءِ شما دورے دانک اشکتاں۔ آئی ءَ ہمے گوشگ ات کہ ضروری نہ ایں کہ تو سیاست کنگا ئے کہ تو وانگ و زانگا چہ دور بہ بئے۔ منی ہیال ءَ مرچی اگاں بانک فوزیہ بلوچ ءَ سیاست مہ کتیں، گڑا بلکہ گولڈ میڈلسٹ نہ بوتگ ءَ۔ آئی ءِ توکا اے حقیقی ہما کہ سرپدی استیں، کریٹیکل تھنکنگ استیں، یا کہ ہما کہ حقیقی دنیا چی بوگا اے استیں، بلکہ ایشی ءَ گین نہ کتگ اتاں۔ مرچی سیاست ءِ بدولتیں آئی ءِ توکا شعور اتکا، زانت اتکا، پکر اتکا، سوچ اتکا کہ تنا وتی واسطہ جیڑگی نہ ایں، ترا قومے استی، ترا ملکے استی، ترا راجے استی۔ زندگ بہ بے، گڑا راج ءِ واسطہ زندگ بو، قوم ءِ واسطہ زندگ بو، ملک ءِ واسطہ زندگ بو۔ ہر جاگہ سلامت باتے۔ عکس کش مہراب، خالد و عبدالرب اوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، کوئٹہ۔